سلام كمي تمسيو زخبركم تخطاتلتي فانو اغلغلو تلفزيون ايرترا ساعه شعات قوينون لو مشات حد حمله استدالو زينا وشتن وطان حزنا لكم قريبنا لنا مكتالكم بخبر زعدم اعراب زينا سامسون هايله قندي نطبطات النهم ابغاش باركا حمام عسن مكلخال استوها هذا نطفتات السلاسل اللهم حسته هاجراو بانك دم مسسان بولك ان بتكالن تبقساتات يوصد اللوم حرستات من محدار كوابي اقرع مهرتو من مسسان وفراتات يقايد اللوم تركن فرنسان بقوداي ليبيا هبناي قالات وق اتين كم زلوا تغليصوم حمشت هاجرات زوا معراب افريقان فرنسان انصار شبرا زكايدو وتهدراو سرحيت كحيلات سمامعن إسرائيل لاب كل ما يتهاجروا كتكايدو وطينا زلا حدش عدنا ندادن غازن كتقارصو منغست ليبان تصويعهم اب زباغاش باركا حمام عسن مكلخار استوها هادن فتاتي السلاسل كم زلو چنفر منيستر طعنا نايتو زوبا حبيروم وكيل يرينا اكل مبرهاتون زدالو تصبصاب شام تولده كوربايو اب زباغاش باركا غون حمام كورونا فيروس نمكلخال زكايد زلو عتب نطفتات مس مجمار كرامات تريو حمام عسو كغاطم سلازخل نمقصارو زتوها هذا نطفتاتي سلاسل كم زلو اب چنفر منيستر طعنا حلافي هادو مكلخال حمام عسو اتو ابراهيم يعقوب حبيروم مس يرينا بزغبرو قال محتت اتو ابراهيم اب زباغاش باركا بحفشا رباتات غاشم باركان اب سنطقون وزباتات كمون مس ايثيوبيان سودانن اب زداوبا كبابيتات دما بفلاي كل غزي سغات من لبا حمام عسو سلازلوم نتسكفتاب قمت بمتاو من صاغ صرح حنصن طانطون مدهانيت اب ابايتن اب معقور ماين مدفان غدا غدن معدال نامسيان نفس صراتن زتقالن نطفتات يكايد كم زله بمتقاس اب مقصار عسو تطقامنت نامسيا وسان ስለዝኾነ ህዝቢ ብግቡእ ክትቀመሉ ተላቢዮም ከጋሽ ሰንጥቀን ዝኸዳ በመለን ሳንዞባታት በመለን ሰን ዓሳይ ቦታታተን ማለት ድሕረን ድማ እዘን ባርካ ተኸትለን ዝኸዳ እሰን ድማ በካላይ ደረጃ የንስስራ ማለት ከምር ከምር ድማ ኣብናይ ጋሽ ንብለም ዘለና ሰነ ባዕሉን ሓደ ከንዳ ዓሳይ ቦታታት በዓል ካሳላ ሱዳን ማለት ባዕዛቤ ዓሳይ ቦታ እጅ ምሰን ዝዳብ ድማ በዓል ጉሉት ተሰነይ ከምና በለ ድማ በዓል ፈርሰሳዋ አለው ማለት ምሱ ድማ በዚ ክንሪ ኸለና ድማ ለዓሊ በዓል ዓላይ ጋሽ ከምውን እንዳና አንቶሬ ማለት ሸላሎ ከምዛ አመሰላይ ዘን ድማ ልከመስ ኢትዮጵያ መስናይ ትግራይ ገለ ዘለው ከባቢታት ይዳባ ማለት ከምና በለ ሻምበቆ ሙልቂ هجي تسكفتا لك نسخه كل غزه ابشها كتصرخ لها ناي غربا بتخاون كم زما تاكاون فلوتي مالتي تي حمام كم زين نبلون زلنا 7 متاوي 8 متاوي ابزن زت تقسانو سانزوباتات ملكي شمبكو قلوت تسني على غاش زين او ببزهير مالتي نتعمام وكلت تعنا عدي كيلات تعنا اما حضرتنا نابرتن من محضرات كابن نوس زواتاتن نقطعات محبراو مفنتات بزيت حساب يسلاسلو خمزلون ابريهم اما حضرتي خنو اتم وكلتي نايتي اكبابي زلو جزا ناخدو نتسب زي اكبابي خازلو اصريو دفنو ينابلو ولا تمناتنا وكلتي اجر حكايم زبحلو لنا مالتي هجي نسم دما كم وكلتنا خوينم ابتي فيليج ليفل تسرح يسلاسلو مالتي هجي زي حنتي تاشنو زغبر مالتي تا حنت دما زي اب كدفن زي كيل بوتاتا تلالي دما فوسي تغبر له مالتي ابتمايات وجس لارسايدين نبلو مالتي بيتي انجليزي وصاوا ترى هنت مدحن زبح نتصق مالتي جزا منصق مسون جمامرنا لنا مالتي مسو دما غسغازات اتو ابراهيم اسعيبوم اب كتمات السنه يزركب ممرمر ماكل اب زواغاش باركا اب زرعات انطو زدل مرمرن مصنعتن بمغبار اباد معنت زكاد نفتات مقصار حمام عسو لعلا بركتو خمزلو ارديوم حالافي احدو مكلخال حمام عسو اب زواغاش باركا اتو ابراهيم يعقوب اب موداتا بفلا يا موغاد مفريت انطو زخونه معقور ماين قبو تطقامنت نامسيان حبرت سب نقحاتو خعبي تصويعم بستكادم زي تكا هيوت المدحان كاب زبل قدس حساب بمبغاس تحستو هاغراو بانك دم مسسان
ብውልቅን ብትካልን ወለንታዊ ተበጉሰታት ይውሰድለዎም ኣብ ሳልስተ 186 ከረፂት ደም ዝለገሱ ኣባላት ቤት ጽሕፈት ምምሕዳር ንኡስ ዞባ ገዛማንዳ መንገዲ ኣየር ኤርትራ ከምኡውን ተምሃሮ ማሕበራዊ ስነ ፍልጠት ናቕፋ ጋንታ ደንደን ልግሲ ደም ጻውዒት ዘየድልዮ ሰናይ ተግባር ስለ ዝኾነ ኩሉ ዜጋ ክሳተፎ ጸዊዖም ኣብ ሃገራዊ ባንክ ደም ሓላፊ ጎስጓስን ሓበሬታን መንእሰይ ክብሪ ኣብ ገብሩ ዝተጸውዐት ህይወት ብስትካእ ደም ካብ ምድሓን ዝዓቢ ሰናይ ተግባር ስለ ዘየለ ዜጋታት ብውልቂ ብጉጅለን ብትካልን ተወዲቦም መደባት ሃገራዊ ባንክ ደምን ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ኤርትራን ንምዕዋት ክነጥፉ ተማሕጺኖም ኣብዚ ናይ ምክልኻል ለበዳ ኮሮና ቫይረስ እዋን ዜጋታት ትሕዝቶ ሃገራዊ ባንክ ደም ንምስሳን ዝወስድዎ ዘለው ተበጉሰታት ዝምስገን ምዃኑ ዝሓበረት ኣደመንበር ማሕበር ወለንታውያን ለገስቲ ደም ኤርትራ ወይዘሮ ኣለም በርሄ ቀጻልነት ክህልዎን ከም ባህሊ ክሰርጽን ሓበራዊ ጻዕሪ ክሕይል ኣዘኻኺራ ሓረስቶት ምምሕዳር ከባቢ ኣግራዕ ንኡስ ዞባ ናቕፋ ጉልበቶምን ገንዘቦምን ኣዋሃሂዶም ብውሕጅ ዝተበላሸዋ ዓግማት ብድበት ተዓቢሱ ዝጸንሐ መስመራትን ማይክዖታትን ዘጠቓልል ሕርሻዊ ትሕተ ቅርፂ ጸጊኖም ብዘሰላሰልዎ ዕዮ ልዕሊ 500 ሄክታር ንልምዓት ኣዳልዮም ምህላዎም ኣመሓዳርቲ ምምሕዳር ከባቢ ሓቢሮም ሓረስቶት ብወገኖም ብውሕጅ ኣብ ማእከል ግራውቶም ዝተፈጥረ ምብሕጓግ ከምኡውን ብውሕጅ ዝተበላሸዋ ዓግማትን መከፋፈሊ ውሕጅን ናይ ምፍዋስ ስራሕ ኣድማዕነት ንክህልዎ ናይ ማሽነሪ ደገፍ ሓቲቶም ኣብ ዞባ ማእከል ኣባይቲ ዝውንኑ ዜጋታት ሕድገት ክፍሊት ክራይ ገዛን ትካልን ገይሮም ንዝተዋሃደ ዜናዊ ጸብጻብ ኣርሴማ ኣስመሮም ከተቕርበያ በዚ መሰረት ኣብ ምምሕዳር ንኡስ ዞባ 4 ኣስመራ ኣብ ውሽጥን ወፃን ዝነብሩ ስድራ መምህር ተድላ ስብሃቱን 3 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ስድራ ነፍሲሄር ዘውዲ ቢተው ን11 ተኻረይቲ ናይ 1 ወርሒ ስድራ ነፍሲሄር ብርሃነ ወልደ ሰማያት ን4 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ተቐማጢት ኣሜሪካ ወይዘሮ ርብቃ ሃይለን 1 ተኻራይ ናይ 4 ወርሒ ኣቶ ሃይለ ጸጋይ ምስ በዓልቲ ቤቱ ወይዘሮ ሂማን ገብሩ ን13 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ስድራ ኣቶ ተስፋ ማርያም ዕቑባዝጊ ን5 ተኻረይቲ ናይ 4 ወርሒ ወይዘሮ ማኣዛ ገብረ መስቀል ኣማይ ተመናይ ን1 ተኻራይ ናይ 2 ወርሒ ስድራ ነፍሲሄር ተስፋ ዝግተወልደን 9 ተኻረይቲ ናይ 3 ወርሒ ኣብ ማይ ጮሆት ትካል ንዝተኻረየ ድማ ናይ 1 ወርሒ ኣቶ ተስፋ ገርግሽ በዓታይ ድማ ን14 ተኻረይቲ ናይ 3 ወርሒ ሕድገት ክፍሊት ክራይ ገይሮም ኣብ ምምሕዳር ንኡስ ዞባ ዕዳጋ ሓሙስ ድማ ስማ ክጥቀስ ዘይደለየት ተቐማጢ ዓዲ እንግሊዝ ኣብ ሰንበል ን2 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ሻምበል ባሻ ፍቱ ሃይለ ኣብ ዓዲ ጓዕዳድ ን3 ተኻረይትን 1 ትካልን ናይ 2 ወርሒ ስድራ ነፍሲሄር ባሻይ ተወልደ ብርሃን ኣስፋሃ ን2 ተኻረይትን 1 ትካልን ናይ 1 ወርሒ ስድራ ስውእ ኮሎኔል ሓድጎ ሃብተኣብ ኣብ ዕዳጋ ሓሙስ ን1 ተኻራይ ናይ 3 ወርሒ ኣብ ሽማ ንጉስ ላዕላይ ድማ ን1 ተኻራይ ኮሮና ካብ ሃገርና ክሳብ ዝጠፍእ ኣቶ ኣብርሃ ኣዘዘ ኣብ ኳዓቲት ን1 ተኻራይ ናይ 2 ወርሒ ስድራ ነፍሲሄር ብላታ ኣብርሃ መብራቱ ን5 ተኻረይቲ ናይ 1 ወርሒ ተቐማጢት ዓዲ ጥልያን ወይዘሮ ትርሓስ ተኽልን 1 ተኻራይ ናይ 3 ወርሒ ወይዘሮ የሻረጋ ርኣያ ን2 ትካል ናይ 2 ወርሒ ወይዘሮ ኤልሳ ብርሃነ ምስ ሓዋ ሜጀር ኣርፋይነ ብርሃነ ድማ ን1 ተኻራይ ናይ 2 ወርሒ ክፍሊት ክራይ ሰሪዞምሎም ብተመሳሳሊ ኣብ ምምሕዳር ንኡስ ዞባ ገጀረት ተቐማጢ ኣሜሪካ ኣቶ ተስፋይ ትኩ ኣብ ጎዳይፍን ገጀረትን ን4 ተኻረይቲ ናይ 2 ወርሒ ስማ ክጥቀስ ዘይደለየት ተቐማጢት ኣሜሪካ ን1 ተኻራይ ናይ 2 ወርሒ ተቐማጢ ስዊዘርላንድ ኣቶ ተስፋይ ሃይለን ን2 ተኻረይቲ ናይ 3 ወርሒ ስድራ ነፍሲሄር ኮሎኔል ኪዳነ በርሀ ን4 መንበርን 3 ትካልን ብጠቕላላ ን7 ተኻረይቲ ናይ 3 ወርሒ ክራይ ሓዲጎምሎም ኣብ ምምሕዳር ንኡስ ዞባ ማይ ተመናይ ድማ በረንበራስ ተስፋ ጽዮን ዮሃንስ ን2 ተኻረይቲ ን2 ወርሒ ኣቶ ተኽለ ተስፋዝጊ ኣብ እምባ ደርሆ ን3 ተኻረይቲ ን3 ወርሒ ኣቶ ዘሚካኤል ተስፋ ገርግሽ ኣብ እምባ ደርሆ ን4 ተኻረይቲ ን2 ወርሒ ተቐማጢት ሆላንድ ወይዘሮ ማክዳ ሃይለ ከዓ ን1 ተኻራይ ን3 ወርሒ ካብ ክፍሊት ክራይ ነጻ ገይሮሞም ኣብ ንኡስ ዞባ በሪኽ ምምሕዳር ከባቢ ቁሸት ድማ ኣቶ ካሕሳይ ሰመረን ን21 ተኻረይቲ ኣቶ ኪዳና ኣስመሮም ን11 ተኻረይቲ ኣቶ ዘርአብሩኽ ተስፋ ሚካኤል ን5 ተኻረይቲ ነናይ 1 ወርሒ ነባሪት ኣሜሪካ ወይዘሮ ኤደን ብርሃነ ን2 ተኻረይቲ ነበርቲ ጀርመን ኣቶ እስጢፋኖስ መሓሪ ምስ በዓልቲ ቤቱ ን2 ተኻረይቲ ኣቶ ጎይቶኦም ጸጋይ ን2 ተኻረይቲ ወይዘሮ ጽገ ተስፋ ጽዮን ን2 ተኻረይቲ ተቐማጢ ኡጋንዳ ኣቶ ኤቨን ኤልያስ ን5 ተኻረይቲ ኣቶ ተወልደ ገብሪ ህይወት ን3 ተኻረይቲ ነናይ 2 ወርሒ ከምኡውን ተቐማጢት ኣሜሪካ ወይዘሮ ፋኑስ ሰንጋል ን1 ተኻራይ ናይ 3 ወርሒ ክፍሊት ክራይ ሓዲጎምሎም ዝኸበርኩም ተዓዘብቲ ዝቕጽል ኣህጉራዊ ዜና እዩ ምሳና ጽንሑ
تركن فرنسان بقداي ليبيا أبناء قالات وقعاتين كم زلوا نتخونتات بقربة زكتاتلو خنات قليتهم بريزيدنت فرنسا إيمانويل ماكرون تركي أب ليبيا تكايد زلوا وتهدراو متأتتاو نتخونتات ماليسيا قادو خم زلوا بمتكاس بزي قد مهونات كوكوارت كتصوعت أني حلهم تركن سراويت منقست ليبيا بمعطا وتهدراو قلولاو ليبيا سلامو فتح كي ركب على تاو تراءات تصاوت كم زلاي بريزيدنت ماكرون زوقس منقص تركي بوغون فرنسان عطوات عوامت ليبيا قزيب وتهدراو دقف بمقبار قلولاو تهاجر بسلام نمعراف نزكاير زلو دبلوماسيا وتصعارت عنقفو كم زلا قليت اللهم فرنسا قلولاو ليبيا بكلتشان عصر تحادنا بجمر اللقوان متأتتاو كابز قبراك قداموت أبال هاجرات كيدان سمين أتلانتيك نيتو مخانا تصابات يحبرهم فتهاجر رب العلي ليبيا نتصدقنا يتصار اجدان مخرار تباهيلو ما كلاي بحريه ابزكاير زلو وتهدراو تلقو كابزنت فازلوا ابال هاجرات نيتو مخانا ونيتكاس حيالان هاجرات نجيو بوليتيكا وربحاتاتن كبلا ابتا سمين افريقاويت هاجر زكايدو زلوا وتهدراو متتتاو نتخونتات ماليسيا حلال خوخم زلو ناي قربات عزبتي يقلصم نتقلولاو بسلام المعراب كاير تصنح دبلوماسيا وتصعرتات زاغيت زتقاس وصيت ايترخوان حمشتا هاجرات زوبا معراب أفريقيا فرنسا نابتو زوبا أنصار شبرا زكايدو وتهدراو سرحيت كحيلات سمامعن تسم معمر احتنايتن هاجرات تمالي 3 سنة أب موريتانيا أب زكايدو أخيباي تبتيحهم وتم راحتي كاير زتصنح سرحيتات بعينة بزحن كبن مبالو أمردا خمز وصحي زقل الزلوم يخون امبر فرنسا نتسرحيت نمحيال انت عينة دقف كتقبر مخانا بزرزري حبرتن فرنسا أبتو زوبا بحفشة أما لدما بلاي العلي حمشتا شحوة تهدرات وافيرا خمزلات أبصاباتي تعصم انت هنا جنات وتهدرا وفري أب ممحياش تتا وخناتات نايت زوبا زتكا سابركتو كم زي جبرين نايك أربعة عزبتي قدسم أب زوبا معراب أفريقيا زقبر زلو قدامه وتهدرا ومتتتاو نتسقاتات نايت زوبا نممزماز انت زي كوينو قال علامة كم زي باليوم تنتن تزحبرم تتا نايت زوبا بفلاي دحر غلتشحن 10 تخلتن انان قلقوله خمز مصئ صبصابات يردوم إسرائيل لاب كل ما يتهاجرو تكايدو وطينا زلا حدش عدنا ندادن غازن كتقوارصو منقست ليبانوس تصويعهم ات منقست نصاوعيت زقربه اسرائيل لاب تخبابي ني عدنا وعلن مغبار تشباشب كم زلا دحر مقلحيهم اسرائيل لاب الاولاو غزاتو عدنا تكايد كم زي فقد زغلص منقست ليبانوس اتو وطن تغباراوي انت خوينو ابل عليا سغم تخوسد كم زخلا تنقيقلهم نت مدب كاب مواج كوينات بلي كم زي ريايو منقست ليبانوس زغلص زلهم بزدما مونغو خلتين هاجرات زصنحه كل مداياو زي مقداو مليسو كبس كم زخل مستخبابي قربت زلهم وغناتي امتهم اسرائيل ليبانوسن لعلي 860 كيلومتر زنوحاتو ذكر اخرن مياو اكل كم زلوس تاسو صبصبات اتبوتا بصقاتات ندادن بحرياو غازن حبتام مخان يردوم ما كلاي بحر تكايدو نطفتات عدنا نمسبح تسرح زلا اسرائيل كابت خبابي ناب أوروبا زقنع مسمر نداد نمهنات فلما خلتشحن عسران مسقريخن قوبروسن وعل كم زختمت يذكر أما كلاي بحري تمساسال نطفتات تكايد زلا تركي نوتن إسرائيل كتقاومت أني حيام حيال هاجرات نتسقاتات ما كلاي بحري نمقحات إقوايا مهلاون تبصاباتي تعصم تمارس على أساسنا أب إيران بزقات أما حدقا نوتقوي بوحدو 19 سبات كم زمتو مع كنات زيناتها قراك آلحن باتي أب كتمات أهران نبزركب ما أكلت عنا استهوست حدقا شدشت سبات كم زو أصولن واتاوك سارا كم سعبن تحبريتا بتوسخ رديوم تنك تحدقا لحكوي غاز مخانو سبمزدي إيران قريت أمان لهم زحلف السمون نبطا وتهدرا ومدبر إيران حيال من باروز تقلت نوتقوي كم زقات أما يذكر انتخونا قنا بتحدقا أب هيوت سب زورده كساراي نبرن اب كينيا وسناسن قلاي تركانا حدش تجاجح عسلم بطا مدربدا اب تخبابي اب العلي زركب حرشاتات كبير عنوت كم زورده تقاويحهم سمز حرشا كينيا مسودب مقبن حرشان حبرات هاجرات بمتحوبار تحدش تجاجح عسله كنفر قدمي مجمارو نمدمساسو اب صعو صراحات من صاق صربالع مدهاني تصميدم كم زلوين مع كنات زينا زغلصام اذا حدش استجاجح عسلم بطا
በቲ ኣብ ምዝዛም 2019 ካብ ወሰናስን ቀይሕ ባሕሪ ናይ የመን ተበጊሱ ናብ ሶማሊ ኢትዮጵያ ኬንያ ደቡብ ሱዳን ዩጋንዳን ውሱን ክፋላት ኤርትራን ዝሳገመ ዕስለታት አንበጣ ዝጸፈየ ምዃኑ ዝሓበረ ውድብ መግብን ሕርሻን ሕቡራት ሃገራት ምንፋር ምስ ጅምር ኣብ ትሕቲ ቁፅፅር ንምውዓሉ ከቢድ ብምዃኑ ኣብ ደረጃ ኩብኩብታ ከሎ ንምቁፅፃሩ ፃዕርታት ይካየድ ከም ዘሎ ገሊጹ ድሮ ግን እቶም ኩብኩብታ ሰፊሕ ናይ ሕርሻ ቦታታትን መጋሃጫን ኣጥፊኦም ከም ዘለው እዩ ዝሕበር ዘሎ እዚ ሓድሽ ዕስለን በጣ ተኸሲትሉ ዘሎ ኣብ ሰፊሕ ክፋል ዞባ ምብራቅ ኣፍሪቃ ሓረስቶት መሬቶም ኣብ ዘደላድሉሉን ዝዘርኡሉን ዘለው ወቕቲ ብምዃኑ ውሕስነት መግቢ ልዕሊ 20 ሚልዮን ሰባት ኣብ ሓደጋ ከይወድቕ ዘስግእ ምዃኑ ክኢላታት ሕርሻ ይገልጹ ኣብ 2019 ዝተኸስተ ዕስለን በጣ ኣብ ሶማልን ኢትዮጵያን ኣብ ዝሓለፈ 25 ዓመታት ኣብ ኬንያ ድማ ኣብ ዝሓለፈ 70 ዓመታት ካብ ዘጋጠመ ተመሳሳሊ ተርእዮ እቲ ዝኸፍአ ምዃኑ እዩ ዝሕበር ፓኪስታንን ህንድን ዝተኸስተ ተመሳሳሊ ተርእዮ ባልዕ እውን መጠን ሰፊሕ ዕንወት ኣውሪዱ ከም ዘሎ ይሕበር ኣብ ኣሜሪካ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ልዕሊ 47,000 ሓድሽ መልከፍቲ ኮሮና ቫይረስ ከም ተመዝገበ እዚ ድማ ትለበዳ ኣብቲ ሃገር ካብ ዝኽሰት ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ዝተመዝገበ ዝለዓለ መጠን ምዃኑ ተገሊጹ ብተመሳሳሊ ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት 1200 ሰባት ከም ዝሞቱ ዝጠቕሱ ጸብጻባት ጥዕና እዚ ኣሃዝ እውን ድሕሪ 10 ሰነ ኣብቲ ሃገር ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ዝተመዝገበ ዝለዓለ ከም ዝኾነ ሓቢሮም ሰብ መዚ ጥዕና ኣሜሪካ ወርሒ ሰነ ኣብ 14 ክፍላት ሃገር መጠን ሓድሽ መልከፍቲ ብልዕሊ ክልተ ዕፅፍ ከም ዝወሰኸ ብምሕባር ነቲ ለበዳ ንምቁፅፃር ተረርቲ ስጉምትታት ምስ ዘይውሰድ ናብ ኣሜሪካ ውሽጢ ሓደ መዓልቲ ክሳብ 100,000 መልከፍትን ቅዝፈትን ክስዕብ ከም ዝኽእል የጠንቅቖም ብኻልእ ወገን ኣብ ብራዚል ኣብ ዝሓለፈ 24 ሰዓታት ምስ ዝተመዝገበ ኣስታት 1300 ሞት ጠቕላላ ብኮሮና ቫይረስ ዝሞቱ ሰባት ናብ 60,000 ደይቦም ኣለዉ ልዕሊ 1.4 ሚልዮን ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ዝርከብዋ ብራዚል ነታ ልዕሊ 2.7 ሚልዮን መልከፍቲ ዝተመዝገበላ ኣሜሪካ ብምኽታል ብኻልኣይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብደረጃ ዓለም ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ኣስታት 10.6 ሚልዮን ዝሞቱ ድማ ልዕሊ 514,000 በፂሕሎም ኣብ ምብራቃዊ ሸነኽ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ተፈጢሩ ብዘሎ ጸጥታዊ ውድቀት ንህይወት ብምስጋእ ኣደዳ ስደትን ምምዝባልን ናይ ዝኾኑ ዜጋታት ቁፅሪ ብልዑል መጠን ዛይዱ ከም ዘሎ ውድብ ሕቡራት ሃገራት ብ30 ሰነ ኣብ ዘውፅኦ መግለፂ ኣፍሊጦም ብመሰረት ጸብጻባት ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ዝሓለፈ 6 ዋርሕ ናይ ዝዓመት ጥራይ ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሱ ዕጡቓት ጉጅለታት ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ብዝፈጸምዎ መጥቃዕትታት ከምኡውን ኣብ መንጎ ሰራዊት መንግስትን ዕጡቓት ሓይልታትን ብዝካየድ ኩናት ልዕሊ 1 ሚልዮን ሰባት ቤት ንብረቶም ረሕሪሖም ኣብ ማዓስከራት ስደተኛታት ከም እተዓቕቡን ናብ ጎረባብቲ ሃገራት ከም እተሰዱን ይግለጽ ዝበዝሑ ካብቶም ተመዛበልትን ስደተኛታትን ድማ ካብ ዞባታት ኢትሪን ሰሜናውን ደቡባውን ኪቡን ከም ዝኾኑ ዝሕበር ሰራዊት መንግስቲ ኮንጎ ኪንሻሳ ብደገፍ ናብቲ ሃገር ዓስኪሩ ዝርከብ ዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ኣብ ልዕሊቶም ኣብ ዞባ ቤኒ ዝንቀሳቐሱ ዕጡቓት መጥቃዕትታት ብምክያድ ከቢድ ጉድኣት ከም ዘውረደሎም ዝፍለጥ ኮይኑ ከም መልሰ ግብሪ ናይዚ እቶም ዕጡቓት ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዘካይድዎ መጥቃዕትታት ኣሒሎሞ ከም ዘለው ይግለጽ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ካብተን ዝበዝሐ ውሽጣዊ ምምዝባል ዜጋታት ዝረኣየለን ሃገራት ምዃና ዝሕብሩ ጸብጻባት ሕቡራት ሃገራት ልዕሊ 5 ሚልዮን ዜጋታት ሃገር ካብ ቤት ንብረቶም ተመዛቢሎም ከም ዝርከቡ ልዕሊ 1 ሚልዮን ድማ ናብ ካልኦት ሃገራት ከም ተሰዱ የነጽሩም መንግስቲ ኢንዶኔዥያ ኣብ ክፍለ ሃገር ካሊማንታን ብሰንኪ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ባርዕ መሮር ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ኣውጁም እዚ ካብ ሎሚ 1 ሓምለ ተግባራዊ ዝኾነ ስጉምቲ በቲ ሓደጋ ክወርድ ንዝኽእል ኩሉ መዳያዊ ክሳራታት ኣብ ምግታእ ተራ ከም ዝህልዎ ሰብ መዚ እቲ ሃገር ሓቢሮም ኣብቲ ከባቢ ኣስታት 700 ባርዓት ተኸሲቶም ምህላዎም ዝሓበሩ ጸብጻባት እቲ ናይ እዋን ሓደጋ ድንጋገ ክሳብ 28 መስከረም ክጸንዕ ምዃኑ ረድዮም ኣብ ኢንዶኔዥያ ዓመታዊ ብዘጋጥም ሓደጋ ባርዕ መሮር ኣብ ኣከባቢ ከቢድ ዕንወት ከም ዝወርድ ይዝግለጽ ዝሓለፈ ዓመት ኣብ ክፍላት ሃገር ካሊማንታን ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋ ልዕሊ 1.6 ሚልዮን ሄክታር ጫካ ከም እተሃመኸ እቶም ጸብጻባት ብተወሳኺ ይጠቕሶም እዚ ኸበርኩም ተዓዘብትን ሎምሽ ዝተዳለወ ዜና ተፈጺሙሎ ብምክትታልኩም ንመስግን ፕሮፍ ምሸት